ایران شہر ءَ مہسا امینی ءِ بیران بوگ ءِ سبب ءَ مہلوک ءِ احتجاج تنیگا برجاہ انت۔ زانگ بہ بیت کہ 22 سالی جنک مہسا امینی پولیس ءَ بے پرداہی ءِ سبب ءَ دستگیر کتگ ءُ ہماہانی دستگیری ءِ میان ءَ مہسا امینی بیران بوتگ ءُ مہلوک ءَ زہرشانی کتگ ءُ احتجاج کتگ ءُ سجہیں شہر ءَ جدا جداہیں رنگ ءَ پرشت ءُ پروش ہم کتگ۔ اے درگت ءَ گیش ایرانی صدر ءَ وتی بیانیہ ءِ تہا گوشتگ کہ پولیس ءَ بس تہنا مہسا امینی بے پرداہی ءِ سبب ءَ دستگیر کتگ۔ آئی ءَ پد جنک ءِ حالت ہراب بوتگ ءُ جنک نادراہجاہ ءَ سر کنگ بوتگ ءُ ہماودا نادراہجاہ ءَ مہسا امینی دل ءِ دورہ ءِ سبب ءَ بیران بوتگ۔ زانگ بہ بیت کہ 2 ماہ ءَ برجمیں ایران مہلوک ءِ احتجاج انگت تک برجاہ انت ءُ دنیگا ہمے ایران ءِ مہلوک ءِ احتجاج ءَ 200 ءَ گیش مردم بیران ہم بوتگ ءُ اشانی تہا سیکورٹی فورسز ہم ہوار انت۔ وش نیوز، کراچی۔